سنا زرت۔ سن 70 ءَ بگند منی نیمگا فوٹو لگی عبدالصمد مئے تئی، تو آ سروز ءَ ای سروز تو گوشے سن 70 ءَ تو چہ کریم بھائی نوری ءَ زرتا 6000 کلدار۔ 6000 کلدار۔ ہمیش قیمت 50000 ایک لوٹی من نگری۔ ہاں، 50000 چی ونو ایشی قیمت ہوا۔ اچھی نہیں کہ یہ ونو بزاں تاریخی چیزے۔ یہ آئی نوری ءَ جتگاں یہ۔ یہ نوری پہ کتگ۔ باش گفت کریم باش یعنی۔ او۔ ایشی من پت، ایشی ما دست پہ نکتا، سک مورتا ما دست پہ نکتا ایشی۔ او۔ یہ نا، یہ ما وت کتگ۔ یہ تو پہ کتا، یہ ایشی نوری ءَ بیتگا، کمالی کہ ملا موسی گو ما جتگی۔ او۔ اے شوق بیتے پولے، کلندر سرا پولے مارتگا تی جتگی۔ او۔ گڑا ما ہم زندہ کتا پدا۔ بلے، بلے۔ بزاں ای سروز کریم بخش نوری سروز۔ یہ بشکرد شعر جنے، بشکرد شعر ہمیں سروز ہے گو ما جتا۔ ہاو، باگیں بشکرد یک باز مشہوریں شعرے ہستیں۔ ہاو۔ جی سمین سرکاں۔ کوکری شنزا۔ کوکری شنزا۔ لال یاقوت۔ لال و یاقوت و لولو درنزا۔ ہاں۔ ہاو۔ کیبرو، ماتکوی شنگا کنزا۔ ہاو، ہاو۔ باز وشیں شعرے، ملا موسی ای طرز باز زیبا جتا۔ ہاو۔ شعر ملا ابراہیم حسن ءِ پر بستگیں۔ ملا ابراہیم حسن۔ ہاو۔ ای کریم بخش نوری، ولد نور محمد نوری سروزی ہے۔ تو نون کنے، ما نوری کنے، پہ نوری بیتا۔ نوری بیتا۔ بزاں تو 6000 زرتا۔ ما 6000 سن 70 زرتا۔ گڑا ترا نگوشتی سروز کیا شر کتا؟ الو نا۔ ای الو تراشی۔ الو سروز ایک الو 10 روپیہ گوشی من پتا زرتا۔ ما وا۔ آگوشی کریم بخش گوشی منی پتا 10 روپیہ زرتا۔ 10 کلدار پاکستانی زرتگی۔ بلے۔ ما زمانے۔ تو سن 70 چرا یہ زرت؟ ما سن 70 چہ کریم بخش کرا زرتا۔ بلے۔ گڑا ای کہ تو دے پک کتا، ای چیز توار برز کرنے گی؟ ای لائٹانی، لائٹانی بجا مرے۔ شوق ہے۔ حاجی صاحب، لائٹانی بجا۔ یہ واجہ شوق ءِ قیمت نہیں۔ سروز ءَ چو جلوناک کنگ، چو براہدار کنگ، چو زیبا کنگ، بانور کنگ کسے، ہاں؟ چو جلوناک کتا تو بانور کتا سروز ءَ۔ یہ شوق ہے نا؟ جی ہو۔